علیکم، وش اتکے منی یوٹیوب چینل ءَ۔ مرچیگی ویڈیو توکا اے گدے قیمت 76 ہزار ایں۔ اور اگر کسے گدے گرگ لوٹی، گڑا من کانٹیکٹ نمبر داتہ، شما نمبر سرا وتی آرڈر دات کنے۔ ایشی علاوہ اے گد بھی سک شوقین ایں، گلابی پشک سرا دوتکا، تھری پیسی ایں، گدے کلر بھی سک باز وش ایں، دوچی بھی ہم نوکی دوچی، بہاروک والا دوچی، کلاتی بھی ہم صاف ایں۔ دوچ بزاں اوورآل سک زیادہ صاف ایں۔ اگر کسے گرگ لوٹی، گڑا من کانٹیکٹ نمبر داتا۔ اور ایشی علاوہ بھی اگر شما ایشی علاوہ بھی اگر شما دگہ گدے گرگ لوٹے، شما کانٹیکٹ نمبر سرا رابطہ کت کنے۔ منی یوٹیوب چینل توکا ہرچی گدے ہستے بہائی ایں۔ شما اگر گدے گرگ لوٹے، من کانٹیکٹ نمبر داتا، شما کانٹیکٹ نمبر سرا رابطہ کت کنے۔ ایشی علاوہ بھی